هتي ويٺل منهنجا ساٿي دوستو، سائين پي ٽي آء جو صدر حليم سائين ۽ اسماعيل شاهه، پر خصوصن اسان جو هي ڀاء نثار جنهن هي ميلو مچايو آ هن گمبٽ ۽ صوڀي ديري جي ٻنهي تعلقن جو ههڙو اجتماع، عاليشان اجتماع ۽ غيرتمندن جو اجتماع گڏي هڪڙي جاء تي ڪيو آ ۽ ان جي سڄي ڪميٽيء جا نهايت شڪر گذار آهيون جن هي سڄو ميلو مچايو آ. پر دوستو! هي سنڌوء جو وارو، هي سنڌوء تي حملو مختلف دوست ڳالهائي ويا، انهن ڳالهين کان بچندي آئون گذارش ڪندس. هيء مصيبت ٽري پاڻ تي لڳي ڪيئن؟ اقتدار جو هوس، شخصي ملڪيت جو هوس، ماڻهن کي ڌارين دلالي ۽ پنهنجي وطن سان غداريء تي لاهي ٿو اچي ۽ اوڏ جو مثال هن ايڪيهين صديء ۾ ئي پاڪستان پيپلز پارٽي ۽ آصف زرداريء اهو ڪري ڏيکاريو ته اسين ڌاريان دلال آهيون ۽ هي سنڌوء جو سودو ڪري ڇڏيو. آئون توهان سان اڳتي ڳالهائيندس ته هي سنڌو نديء جو صرف سودو نه ڪيو اٿن. ان تي هلون ٿا. پر سنڌو نديء سان گڏ مجموعي طور تي هي پراجيڪٽ کڻي آيو. هي جيڪو 2007 ۾ هڪڙو مشرف پي پي ٺاهه ٿيو، جنهن ۾ هو پراجيڪٽ کڻي آيو آ، جنهن ۾ پهرين دفعا صدارت ۾ ته سنڌوء جون اسان صوبائي سرحدون انهن کي ورهائينداسون. ٻولي ختم ڪنداسون، ويزن 2025 جي تحت پاڻي پنجاب جي حوالي ڪنداسون، هتان جون ملڪيتون ڌارين جي حوالي ڪمپني سرڪار جي حوالي ڪنداسون، هي سامونڊي پٽي ڪمپني سرڪار کي ڏينداسون، هڪڙو ڊگهي سودو ٿيل آ، جنهن ۾ هي پهريون پراجيڪٽ آيو هو سنڌوء کي ورهائڻ جو، سنڌ جي غيرتمند ماڻهن 2012 ۾ هن جو نافذ ڪيل نظام ائين ئي اڄ وانگر گهٽين تي اچي، رستن تي اچي غيرتمند اڳواڻن گڏجي ۽ سنڌوء جي وراثت کي 2012 ۾ لوڪل گورنمينٽ آرڊيننس کي رد ڪري ڇڏيو ۽ اهو قانون ختم ڪرايو. ان کان پوء سنڌين کي اقليتن تبديل ڪرڻ لا هنن ڊرامي بازي اها ڇا ڪئي؟ اها اها ڪئي ته مردم شماري 2017 کي رد ڪرائي ۽ هٿرادو جڙتو ڪرڻ جي ڪوشش ڪئي ته جيئن هتان جي ڊيموگرافڪ چينج آڻجي. اڄ جڏهن هيء گرين پاڪستان انيشيٽو جو پروگرام آڻي. ڪيڏو نالو خوبصورت آ. ڪير نه چوندو ته ملڪ سائو ٿئي پر ان جي پٺيان جيڪا سازش آهي جيڪا گهرائي تي ڏسو ته صرف اهي ڇهه ڪئنال ٿا ٺهن صرف اهي ڇهه ڪئنال ٿا ٺهن ڇو ته انهن ۾ اڪثريت ڪئنالن ٻڌايو آ فيز ون فيز ٽو آئون توهان کي ٻڌائيندس ته ان جا فيز ون جو ٽو ۽ ٽو جا ٿري پيا آهن. صرف پنجاب ۾ آباد ٿيندڙ زمين ڪئنال جو ٻڌايان ته گريٽر ٿل ڪئنال جيڪو مشرف نه ٺاهي سگهيو ان جو افتتاح ته ڪيائين پر پورو نه ڪري سگهيو 2008 ۽ 10 جي وچ ۾ آئون ان تي به ويو هوس گريٽر ٿل ڪئنال هنن قائم علي شاهه گيلاني ۽ آصف زرداريء 2000 جون 2010 ۾ افتتاح ڪيو. سنڌ ۾ جيڪا وارا بندي آ، جيڪو شاخن تي پاڻي کوٽ آ، اهو انهي نالائقن جيڪو فيز ون گريٽر ڪئنال شروع ڪيو، جنهن کي مانڪيرا ڪئنال جنهن مان خوشاب ۽ لئيا آباد ٿين ٿا، انهن ان جي ڪري سنڌوء تي سنڌين تي مستقل وارا بنديء جو ۽ پاڻي جي کوٽ آئي آ. اڄ. سرڪار جي رڪارڊن مطابق پاڻي جي کوٽ 20% کان مٿي آ 30% تائين هن سال ته 50% کان مٿي آ پر 20 کان 30% پوين ٻن ڏهاڪن کان وٺي آ ايوريج پر ان جي باوجود اهي ڪئنال ٺاهڻ جو جڏهن کوٽ آ ته پوء اهو ٺاهڻ جو ڪهڙو جواز آ. جڏهن ديامير ڀاشا ڊيم جي اسڪيم آندي وئي ته واپڊا جون فگرس هيون، واپڊا جا انگ اکر هئا ته بابا ڇهه ملين ايڪڙ فوٽ پاڻي گهٽ آ جيڪو اسان ديامير ڀاشا مان ٺاهينداسون. ادا اهو بسم الله ٿيو يعني هيء وارا بندي ختم نه ٿيندي، وڌيڪ ڪئنال نه ٺهندا ۽ موجوده ڪمانڊ ايريا پاڪستان جي رهندي ته هيء تڏهن تڏهن هتان جي وارا جي اهو ڊيم به ٺهي وڃي تڏهن به وارا بندي مس پوري ٿيندي. هن وقت جيڪو پاڻي جو سرٽيفڪيٽ ورتو اٿن ارسا کان ڇا تان ورتو اٿن؟ انڊيا مان پاڻي جيڪو ستلج ٽي درياء وڪا ويا 1960 ۾ يعني راوي، ستلج ۽ بياس ان مان اسان کي پاڻي ملندو جيڪو ٻوڏين جي وقت ۾ ٽي ملين ايڪڙ فٽ اچي ٿو پر اتي جون ترقياتي اسڪيمون ٺهن پيون. افغانستان ڪابل مان اسان کي پاڻي ملي ٿو ڪابل ندي مان جيڪو اٽڪ وٽ پوي ٿو اهو ٻن ٽن سالن ۾ ختم ٿيڻو آ ته موجوده ڪمانڊ ايريا ۾ خود کوٽ ٿيڻي آ خبر ناهي ڪهڙو قحط اچڻو آ ان وقت تي نوان ڪئنالن جو اعلان ڪرڻ جنهن ۾ جنهن ۾ گريٽر ٿل ڪئنال کان سوا ناجائز جلال پور ڪئنال ٺهي پيو. جلال پور ڪئنال ٺهي پيو، 50% کان مٿي ڪم ۽ لائننگ شروع آ. چولستان تي هزارها ايڪڙ غير ملڪي، لکها ايڪڙ غير ملڪي ڪمپنين ۽ هتان جي سول ملٽري بيوروڪريسي جي ڪمپنين ۽ هيڏانهن حڪمران جماعت جي ڪمپنين مختلف انهن تي ليزون شروع ڪري ڇڏيون آهن ۽ اتي پنهنجا فارم شروع ڪري ڇڏيا آهن. آئون جنهن فارم تي ويو هوس اهو 5000 ايڪڙن جو هو. هي جيڪو وزير اعليٰ جيڪو ٺڳيارو چوي ٿو ته ايئن لکين ايڪڙن جا آهن، اهو پراجيڪٽ ٽن سالن ۾ ٺهندو، اهي ڪئنال اتي پهچندا، اتي لوڪل ارينجمينٽ پئي ڪئي وڃي. ان ڪري هڪڙي پاسي اهو پاڻي جي کوٽ ته جيڪي صرف اسين ٿا چئون ته بابا اهي جيڪي صرف 7 کان 8 million greater Cholistan, ۽ greater Thal canal Jalalpur انهن کي گڏينداسون صرف پنجاب جا ته 7 کان 8 ملين جا منصوبا آهن مستقبل جا ڏهن 15 سالن ۾ ان کان سوا ريڻي ۽ ٿر جو نالو سنڌ ۾ ڏئي ۽ اسان کي لالي پاپ ٿا ڏيڻ چاهين اتان جو پاڻي به کڻن ڪمپني سرڪار اتان جون زمينون به کڻي اڄ به عمرڪوٽ جي اسان جي مقامي اتي سوين سالن کان آباد ٿيندڙن کان زمينون ٿا ڦرين، ان کان پوء اسان جي بدين جي ماڻهن کان زمينون ٿا ڦرين، احمد راڄو يونين ڪائونسل ۾ نوٽيس ڏنا اٿن، اسان جي اسان جي هاڪس بي تي رهندڙ سوين سالن کان قديم رهائشين کي اتان ڏتڙڻ جو ٿا سوچين. ان ڪري هي جيڪو ڪوسٽل بيلٽ جو سودو هجي، زمينن جو سودو هجي يا هي جيڪو معدني وسيلن جو سودو هجي، اهو اسان کي ڪنهن به صورت ۾ قبول ناهي. ان ڪري هي پاڻي اسين ته چئون ٿا، اسان جي چيف آف آرمي اسٽاف ڏيڍ سال پهرين تقرير ڪئي ته ملڪ جي سياسي، ۽ دهشتگردي ٻين جا مسئلن جا حل اسان هڪڙو طريقو ڪڍنداسون اها اڪنامڪ ترقي جو معاشي ترقي جو بابا اها معاشي ترقي آ ته هڪڙن نون ڪمپنين کي ٻنيون ڏيو ۽ سڄيون دولتون غير ملڪين کي ڏيو ۽ هتان جا ماڻهو دربدر ٿين. ته ان ڪري اهو جيڪو معاشي ترقي جي نالي ۾ ايس I F C جو پروگرام آ جنهن کي پيپلن ۽ نون ليگلن انهن کي ايڪٽ جي شڪل اختيار ڪئي آ انهن کي اهو اهو واپس ورڻو پوندو نه ته اهو فيڊريشن جي خلاف آ ۽ اسان جي سنڌ جي تباهي بربادي ۽ غير ملڪين جي ۽ ڌارين جي حوالي ڪرڻ جي برابر آ ان ڪري اهي منصوبا انهن کي واپس وٺڻا پوندا. ترقي توهان جو ڪم ناهي، اسان کي تحفظ توهان ڏيو، ترقي اسين پنهنجي سياسي ميدان ۾ پاڻ پنهنجا انصاف ۽ ايمانداري سان ايندڙ سياست ڪندڙ صدين کان اهي اسين ڪنداسون، توهان هي ٻه نمبر پيپلا ويهاري 2024 جي هڪڙي اليڪشن مينيج ڪري. اقتدار منتقل ڪيو آ ته ملڪيت توهان کي لکي ڏين. سنڌ جي ماڻهو توهان کي ٻڌائي ڇڏيو آ. ته جيڪڏهن زرداريء، ان جي M P A, M N A, وزير اعليٰ انهن سودو ڪري ڇڏيو آ ۽ پاڻ ۾ اهو چيو آ اسين توهان کي خط پيا لکنداسون، اسين بيان پيا ڏينداسون، اسين جلوس پيا ڪڍنداسون، توهان ڇڪي رکو. توهان پنهنجو تعمير ڪري ڇڏيو. جلال پور ڪئنال اڌ کان مٿي پورو ڪري ڇڏيو. گريٽر ٿل ڪئنال جو فيز ٽو چوبارا ٺاهڻ جي ڪوشش ٿا ڪن ۽ اتي اڃا جيڪي منظور ڪون ٿيا آهن ڌنگانا بئراج، نورپور بئراج انهن جا هن زرداري سڀاڳي انهن جا گيٽ به ٺهرائي ڇڏيا آهن يعني اهي جيڪي لکين ايڪڙن جون اسڪيمون جيڪي مستقبل ۾ اچڻيون آهن اهي به ڪري ڇڏيون آهن. ان ڪري اسين توهان کي انهن خطرن کان آگاهه ڪندي اهو ٿا چئون ته دوستو! سنڌ جي ماڻهن جهڙي نموني سان هنن جي غلط بيانيي کي رد ڪيو آهي سنڌ حڪومت جي جيئن انهن جي M P A M N A جي احتجاجن کي رد ڪيو آهي جيئن سنڌ جي ماڻهن زرداري جي جلسن ۾. يا جوائنٽ پارليامينٽ ۾ ڪيل تقرير کي رد ڪيو آ اهڙي طريقي سان هاڻ جيڪڏهن توهان سڀاڻ چوٿين تاريخ تي ڪهڙا به ڊراما ڪريو پر توهان ڏئي چڪؤ هاڻ توهان لاء ٻه رستا آهن ٻه رستا آهن يا چوٿين تاريخ تي سڀاڻي پنهنجي ليڊر جي ٿلهي تي گيسي ڪريو يا اٺ پير ويو ته پوء توهان کي ڪا معافي ملي نه ته سنڌ جو ماڻهو توهان غدارن کي معافي نه ڏيندو. ميان صاحب ميان شهباز صاحب آپ آپ ڪي پراونشل گورنمينٽ اور آپ ڪي قائد ڪو معلوم هي ڪي يهي ڪئنال آپ ڪو بناني تي ڪالا باغ ڪا اعلان ڪيا ٿا اس وقت ڀي سنڌ ني ايڪ ري ايڪشن ديا ٿا آپ ڪو ياد نهين وو تاريخ دهرا رهي هين اگر دهرا رهي هين اس وقت صرف لوگو ني رد ڪيا ٿا اسٽريٽس پي بنا ڪي آ ڪي اور سنڌ ني متحد هو ڪي اور رد ڪيا ٿا ليڪن آج اس وقت صرف نيشنلسٽ يا ڪجھ جماعتين ٿي ليڪن اس وقت آج جو راشد سومرو بول رها هي آج جو معظم عباسي بول رها هي آج جو حليم بول رها هي یہ آپ نے سنی ہے کہ بھائی آپ کو کیا چاہیے آپ وفاق کو انٹیکٹ رکھنا چاہتے ہیں یا یا یہ اسکیمیں بنا کے خاتمہ کرنا چاہ رہے ہیں تو یہ زبان کتنے درد کی ہے وہ صوبہ جس نے ملک بنایا وہ آج کہتا ہے جس نے درخت لگایا وہ کہتا ہے اگر ہم کاٹیں گے اس کو اس لیے سندھ کے لوگ تصور بھی نہیں کر سکتے اس انڈس کے سندھو دریا بہنے کے سوکھا دیکھ کے وہ ایک پل بھی نہیں رہ سکتے آپ کے ہر اسکیم کو رد کیا ہے دوبارہ مہربانی کر کے اپنے وزیر اعظم کو کہیں کہ یہ واپس اعلان لے اگر نہیں لے گا تو یقیناً اس فیڈریشن کو جو نقصان پہنچائے گا آپ کی قیادت میں آپ جرم والے ہوں گے۔ ان ڪري دوستو هاڻ توهان سان ٿو ڳالهايان. هڪڙي گذارش، هي باغون وارا ڳوڙها کڻي هي لٿا آهن ميدان ۾، احتجاج پيا ڪن، وري سڀاڻي جلسو ٿا ڪن، وري شمعون ٿا ٻارين، بابا وقت نه وڃايو هتي. اٺين جولاء تي جنهن اڇو منهن ڪيو آ، ان کي چئينس وري هن اپريل جي مهيني ۾ اهو اڇو منهن ڪري پنهنجي عزت بچائي، نه ته رستن تي ٻين تي ماڻهو جنهن جماعت سان محبت ڪندا، ان ان اهي ۽ ان تي قيادت تي لعنتون پيا وجهن، پتلا پيا ساڙين. ۽ صرف ايترو نه پر ايندڙ صدين ۾ جڏهن به اسين ته هليا وينداسون. پر جڏهن به جيڪو به ٿيندو ته جيڪڏهن اهو غداريء جو ليبل کڻي مرڻ ٿا چاهيو يا اهو کڻي ۽ پنهنجي حڪمراني قائم ڪرڻ ٿا چاهيو ته سڀني M P N A, M P A, M N A يا سينيٽرن کي ٿا چئون ته جيڪڏهن. مون کي ڪنهن دوست هتي سويل تڪي رکيو ٿو. ٿورڙا ماڻهو آهن جن کي ڪجهه احساس آ. بابا احساس اٿن، سوچ اٿن پر قومي غيرت هجين ته اڇلي اهو M P A, M N A وزارتون ڇڏي اچن نه ته غيرت کان وانجهيل آهن انهن جو ڪو تعلق ڪونهي پنهنجي سنڌوء کي بچائڻ ۾. توهان کي اوطاقن تي توهان تي ڳالهيون ڪن. ان ڪري سنڌ جي ماڻهو سنڌ جي ماڻهو هي هي سنڌوء تي ٿيندڙ ناانصافي رد ڪري ڇڏي آ. هاڻي هڪڙي پاسي فيصلو ٿيڻو آ پر توهان کي هڪڙي ٿا ٻڌايون هي ٺڳ آهن. هنن ڌوڪو ڪيو آ. هي غدار آهن انهن کي ان جي شرمندگي نٿي ٿي اچي ان ڪري هيء جدوجهد ڊگهي آ. توهان کٽي ورتي آ، سنڌ جي ماڻهن کٽي ورتي آ ۽ ڪنڊ ڪڙڇ ۾ اسان جي ٻچڙن، اسان جي نياڻين، اسان جي وڪيلن، اسان جي آبادگارن، اسان جي شهرين هڪ هڪ ماڻهوء برادرين جت ڪت جلوس ڪڍي جت جت پنهنجو پنهنجي غيرت جو اظهار ڪيو آ. هنن چيو آ ته جيڪڏهن اسان جا M P A, M N A, Sindh حڪومت ۽ صدر غيرت ڇڏي ويا آهن ته سنڌ جو ٻچو اڃا غيرت ڪانه ڇڏي آ ۽ پنهنجي سنڌو ماء کي وهندي ئي ڇڏيندو ايندڙ نسلن کي ڏيندو. ان جي ڪري اها جدوجهد جاري رهندي. ۽ انشاء الله پاڻ هي ڪندڙن کي گوڏن تي ويهارينداسون ۽ گوڏن تي بخش ڪرائينداسون انهن کي اس ليي آپ ڪو بي گزارش ڪرتي هين وزير اعظم سي او ايس اور زرداري صاحب دوسري جنهون ني يه ملڪ ڪي ترقي ڪا نهين سنڌ ڪي تباهي ڪا جو منصوبه بنايا هي يه واپس لين ورنه سنڌ ابي آگاهي مهم ڪي بعد بيداري مهم ۾ چل رهي هي بيداري ڪي بعد بيداري ڪي ساٿ غيرت مند نڪل پڙي هين اور آپ ڪو پتا چل گيا هوگا ڪي سنڌ ڪي هر تعلقي گاؤن ۾ ڪروڙون غيرت مند هين جنهون ني اپنا ريفرنڊم the ديا هي ليڪن ان چال بازون پيپلون ڪي معرفت يا ڪسي دباء ڪي ساٿ همين گند دکا ڪي ڪرين گي تو يه نهين هو سڪي گا پنهنجي جدوجهد جاري رهندي هي مسلسل هي ابتدائي مرحلا پورا ٿيا ۽ بيداري سان گڏ احتجاجي مهم به جاري ٿيندي پو پرامن احتجاج قانون جي اندر ڪريون پيا پر جيڪڏهن توهان اهي واپس نه ورتا ته پو قانون ٽوڙي به اسين هتان جي سڀ اهي قدم کڻنداسون جنهن سان هتي جو ڪاروهنوار بند ٿي ويندو، توهان کي ان ۾ ساٿ ڏيڻ جي اپيل آ. مهرباني جي.